çar tan maula yani samjun koşuş kar rob zanınç maten niş neri nikiye nadra okumas maten niş gasun go masar su go temiz insanes panes tim masar amut yüzde bir maten hun tişak alma şeriyeten voltimen timçi maczub مجذوب یس پنی پان نش بے خبر ہچ علامہ ابن قیم رحمۃ اللہ علیہ شاخ مائناز کتاب لکھمت تچ ناوی لفظ مجذوب مے اس راز سوئی کرباز خطب اگر تو پوز مونیو شار زپیم نو یاد یم تصدیق دے ضرورت اس اون کی چم نو یاد پیو اگر پیم یاد کوشش کر از یا نئی جمع ورنس مجذوبن ہوندا دنیا یمن دا گنا نہ ثواب صحیح حدیث اس اندر فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم ترین شخص نشامت کلم تھود تل ترین شخص متعلق سن کلم کہیں لکھن نام ایمان ملائک کرامن کاتبین آگو نابالغ بچہ أمس نشن كيه لكن قلم أمس لكين كيه غنا چوسا سواب چوسا بيوس نندر اندر آس نندر مذكر كوش صور أمس لكنا كرام الكاتبين أم كر صور أم لك كري بجارة شكابي دنيا أمس نام اعمال تشن آت وقت استان يوان لكن كيه يتطاني بيدار گس چاہے بر خیال تہ ایس تیس آمت نندر اندر مگر تم انس نکھن اور تریم شخص گو مجذوب اس پن حال نش بے حال آس بے خبر آس چرس داما تی چیز کن سات مسجد تی بت چھلنے تی مسجد نماز سجدہ تی دین کن جائے کن قبر پہ سجدہ تراونی تی گچ مگر امس چھن پتہ بہ کیا چھس کرن یہ گو مجذوب مجذوب یعنی امس عمل تہ چھن یوان لکھن کی اس نیر نہ امس نش کی بدرت تہ گرو گسوس نہ ورن کی بدرت تہ گسس نہ ورن کی مگر اس بے حال مگر بد قسمتی چھ دین زانن وول چھ دبن سوری اتی شوٹس نہ حضرا مسجد مز کی یہ حال سے شوٹس یہ برکت سر ایم سنزی تھک چور حض چھجن ایک دو شوٹس یہ حال سے برکت ایم سنزی اتا یہ پان درب درد چکے جی مجزو مجن ہن دنیا اور یہ منش گسن گو فانس پانس مطری اور تاثر تی پود کا کہی نیل نیتی کہ چیز نیے نشت شریعت سن کا تعلق پچھا ہی عقل مانن اے پھلوین اوس یہ ملاوک انسان اے میں ستش گردن پانس تھوگ ایم پتشن گردن اتس کیا تو دراو پاکنی سبحانک حازا بہتان نظیف سبحانک حازا بہتان نظیف اشو بڑو اپوز اور یہ ونن وول یہ گچن مینٹل ہسپتال تاکہ وچھن امس شاہ دماغ ڈنگ پت سو روپیس وتہ کم تان ہے نہ موت چی تیار آ واپس سنگ تو مود سوری پانسی تائ خدا صبس اتنی کہین نہ ملکل موت تائ کے اس اللہ تعالیٰ امس ڈپیوٹ کر یہ ونن یہ دماغ دیواریا پان یہ پی آئی کرامن متعلق تھی کہ پیغمبر تک راہ پارن گردن ہے پکیا واپس یہ پکن یہ اسلام اور یہ ونن والن بوزن والن پہ توب کرن توب کرن تجدید ایمان کرن سر نو کلم پرن تو اسلام اندر داخل گچن یہ کفر یہ کا دینک مسئلہ مجذوب یہ چھ عمل لکھنے کی